ڪن ته ڪو پنهنجو سيد عالم. سارا جاهل ڄٽ. اڙي هنن تو واري پيرن کي ته قرآن جي آيت به پڙهڻ نه ايندي آ. ياد رک او بريلوي آ تنهن جو به مريد آهين. جي اهو سيد آ ته مان به سيد آ. آل رسول ٻئي آهيون توکي ٻنهين جي عزت ڪرڻي آ. پر جيڪو جوڙئي ٿو مصطفيٰ سان ان جا جڙ جيڪو ٽوڙئي ٿو ان کان ٽٽ. حسين شاهه کي ميدان ۾ آڻ خبر پئجي وڃي ته اهو سچو آ يا عبدالله شاهه سچو آ. جيڪو سچو آ جوڙئي ٿو جيڪو ڪوڙو آ ٽوڙئي ٿو. حسين شاهه ڇا ٿيندو آ؟ مان به سيد آهيان. حسين شاهه سيد آ مان سيد نه آهيان. تنهنجي لاء ٻئي حسين جا آل آهيون، تنهنجي لاء ٻئي آل رسول آهيون. توکي ڏسڻو آهي ته سچو ڪهڙو آ ڪوڙو ڪهڙو آ. ڇڙيون اڇيون چادران پائي هه هه ڪڍ لائي ڪر. هاڻي سچي جي ته خبر تڏهن پوي نه جڏهن بک تي گذاري ۽ دين جي خدمت ڪري ڪروڙ پتي بڻيو ويٺو آهي نه. عبدالله شاهه انهي کان وڌيڪ پڙهيل به آهي. اهڙا مڪر فريب به عبدالله شاهه کي به اچن پيا. پر عبدالله شاهه سڃ جو حال گذاري ٿو جيئن مصطفيٰ فرمايو ته الفقر فخري. عبدالله شاهه به چوي ٿو ته الفقر فخري. خدا جو قسم الاء ڪهڙي حال ۾ گذاري رهيا آهيون پر الله جي دين سان لڳل آهيون. اسان کي الله سائين آسودو ڪيو آهي ان کان. ڪروڙ پتي بڻيو ويٺو آهي ايمان کان خالي آهي. آڻيو ميدان ۾، مان ٿو چوان ڇڙو انهي حسين شاهه کي منهنجي سامهون ويهاريو. قرآن جي هڪڙي آيت صحيح پڙهي ڪري ٻڌائي ڇڙا لفظ ته مان مريد ٿيندومانس. اڙي جنهن کي قرآن جا لفظ پڙهڻ نٿا اچن پيا اهو ته بزرگ بڻايو آ مڪارن فريبين کي. مان کي حق آ ڳالهائڻ جو، مان هن جو حيثي جيسي آهيان. ٻيا عالم کڻي ويچارا ڪندا خيال ته يار هاڻي سيد آ ڇا ڳالهايان، مان پاڻ سيد آهيان، مان ڳالهائڻ جو حق رکان ٿو، پر انشاء الله اڃا به مان وٽ شجرو هوندو هن وٽ شجرو نه هوندو. انهن مڪارن سان جي ڦاٿا هو، جيڪي مصطفيٰ کان ٽوڙين وٿا، مان کي ڏسو ايمانداري سان جيڪو قرآن جو انڪاري آ مصطفيٰ سان جڙيل آ يا ٽٽل آ؟ جيڪو ڪلمي جو انڪاري آ مصطفيٰ سان جڙيل آ يا ٽٽل آ؟ مان چئلينج سان چوان ٿو، دعويٰ سان ٿو چوان، شيعو آن ته قرآن جو انڪاري آن، بريلوي آن ته ڪلمي جو انڪاري آن. اچ آڻ ميدان ۾ ذاڪر زوار کي مان ثابت ڪيان، آڻ ميدان ۾ ملي مولوي کي ۽ پيرن کي ته مان ثابت ڪيان. بريلوي ڪلمي جو منڪر آ، شيعو قرآن جو منڪر آ. ڳالهيون ٻيون به ڪفر جون گهڻيون هن، پر بنيادي ڳالهه اها قرآن ۽ ڪلمو. قرآن ۽ ڪلمي کان اول ۾ ڪا ڳالهه آهي؟ مان کي ڏس ته نماز. نماز جو منڪر مسلمان يا ڪافر؟ روزي جو منڪر، حج جو منڪر، زڪوات جو منڪر، قيامت جو منڪر، جنت جو منڪر. اڙي اهي هڪ هڪ رڪن جو منڪر، جيڪو قرآن جو منڪر اهو مسلمان آ؟ خدا جو قسم قرآن جو منڪر آ ته سارن رڪنن جو منڪر آ، ڪلمي جو منڪر آ ته سارن رڪنن جو منڪر آ. مان کي ته ڏس، تو وٽ ڪو آيو اوڏ ڀيل، ڪو ماڙيچو ڪو واڻيو ۽ توکي چوي ٿو ته مان کي مسلمان بڻاء، پهريون سبق ڪهڙو ڏيندينس؟ ڪلمي جو نه، ڪلمو پڙهائيندينس، پوء جي پڙهيائين ته ٻيا سبق پوء ڏيندينس نه، پر جي ٿڏي ته توکي جواب ٿو ڏي ته مان ڪلمو نه پڙهندومانء، اهو نه مڃيندومانء، باقي هاڻي مان کي ٻيون ڳالهيون ٻڌاء، ايمانداري سان ٻڌ ته ڪا ٻڌاء ته ڪا هڪڙي ڳالهه جي اسلام جي ٻڌائيندينس؟ ڪلمي جي منڪر کي ٻڌائيندين؟ پر هلو تون جو مسلمان هئين، نمازان پڙهي ٿو، روزا رکي ٿو، حج زڪوات سارا احڪام ادا ڪري ٿو، پر ڪلمي جو کليل انڪار ٿو ڪري، ان کي مسلمان چوندين؟ چئبو ته ڪلمي جي انڪار سان سارن احڪامن جو انڪار ٿي ويو آهي يا نه؟ پر مان چوندو آهيان ڪلمي جو به بنياد قرآن آهي، مصطفيٰ ڪلمو پوء پڙهايو، اول مصطفيٰ وٽ قرآن پهتو آهي ڪين نه؟ پوء ڪلمي جو منڪر ساري اسلام جي احڪامن جو منڪر، پوء قرآن جو منڪر اهو ساري احڪامن جو منڪر ناهي؟ پوء ڪلمي جو منڪر آ ته ڪافر آ، مصطفيٰ کان صفا ٽٽل آ، جي قرآن جو منڪر آ ته ڪافر آ، مصطفيٰ کان صفا ٽٽل آ. ياد رکي ڇڏيو خدا جو قسم شيعو شيعو رهي ڪري قرآن جو قائل ٿي نٿو سگهي. شيعو سوچو خدا جو قسم جهنم جي باهه ڏاڍي ڏکي اٿئو، نٿو برداشت جهڙي جنت جهڙي بادشاهي کان محروم نه ٿيو. سوچو. تصديق وٺو، توهان سان خدا ڪونه ڳالهايو آهي ته ذاڪر زوار سچا اٿو، عبدالله شاهه ڪوڙو اٿو. توهان سان خدا. رسول ڪونه ڳالهايو آ، قرآن جي ڪري ڪونه ڳالهايو آ، توهان سان ذاڪرن وارن ڳالهايو آ نه، انهن جي آڏو قرآن آ ته مان به مولوي آهيان، منهنجي آڏو به قرآن آ نه، تون هڪڙي ئي ڳالهه ٻڌي ڪري فيصلو ڇو نه ٿي؟ اسان کي هڪ ٻئي جي سامهون ويهار، اسان ڳالهايون پاڻ ۾، پوء ڏس ته سچو ڪهڙو آ، ڪوڙو ڪهڙو آ. جي اڃا به توکي پڪ نه پوي ته ٻئي هڪ ٻئي جي سامهون ويهار، هٿڙا کڻون ٿا، الله تبارڪ وتعاليٰ کان دعا ٿا گهرون ته رب جيڪو حق تي آ رهي، جيڪو ناحق تي آ تباهه ٿئي، خدا فيصلو ڪندو. ڪرائي ميدان، مباهلو ڪرائي حاضر آهيون، مناظرو ڪرائي حاضر آهيون. آڻ ميدان ۾. ائين ڳالهه ٻڌي ڄٽ جهل جي ڇڙا ٽپا ڏسي ڪري بس ڪنيء ڪڍ ڪاهي پيو. ٿي ٿي اک ٻوٽ خبر پوي، تون ته هاٺ ڪئي آ نه تو اسان سان هاٺجي پيو آن، توکي ته حق سمجهڻو ڪونهي نه، توکي هاٺ پوري ڪرڻي آ، اها هاٺ پوري ڪرڻ توکي اک ٻوٽائڻ کان بعد اها سمجهه ايندي. هاڻي توجهه ڪيو، اها توهان دعويٰ ڪئي نه. ته شيعو آ ته قرآن جو منڪر آ، جي بريلوي آ ته ڪلمي جو منڪر آ، ان جي لاء دلائل پيش ڪيان. ها ٻڌندؤ؟ ناراض ٿي ويؤ؟ مان اول شيعن کي ٿو چوان شيعو! خدا جو قسم آ توهان جي ذات سان عبدالله شاهه جي دشمني ناهي. توهان ته منهنجي ابي جا حبدار آهيو، توهان ته منهنجي سهڻي حسين جا پيار رکڻ وارا آهيو. الله ٿو ڄاڻي دل ٿي چاهي ته قيامت جي ڏهاڙي جيڪو حسين جو پيار تنهنجي دل ۾ آ، علي جو پيار تنهنجي دل ۾ آ، توکي جنت گهلي وڃي، پر ٻيلي تڏهن جڏهن قرآن جو قائل بڻجين. اهو مذهب قبول ڪر، مان دعويٰ ٿو ڪيان خدا جو قسم حسين جي محبت توکي، علي جي محبت توکي، توکي اهل بيت جي محبت جنت گهلي ويندي، پر مذهب اهو قبول ڪر جنهن مذهب کي قرآن مليو هجئي. جنهن مذهب قرآن کان ئي هٿ کڻايا ٿي، انهيء مذهب کي قبول ڪرڻ سان ڪجهه به نه ٿيندي، ڪجهه به نه ٿيندي. مان تنهنجي خير خواهي ٿو ڪيان، هيڏي هيڏي توجه ته ڪيو. مان وٽ ڪيئي دلائل آهن، پر مان هڪڙا مختصر ٻه ٽي دليل توهان جي آڏو عرض رکان. شيعو آهين، قرآن جو منڪر آهين. ها، صفا ننڍي ۾ ننڍو دليل، صفا ڪمزور ۾ ڪمزور دليل اول پيش ڪيان، اهو ڪهڙو؟ مان کي ڏسيو، توهان کي قرآن شيعن وٽ نظر اچي ٿو؟ قرآن جا ڪي حافظ شيعا ٻڌا اٿو، ڏٺا اٿو؟ ها، ۽ هيڏي سنين ڏي لکين حافظ. اڙي واڻيو به قرآن جو حافظ ڪونه، اوڏ ڀيل به قرآن جو حافظ ڪونه، ماڙيچو به ڪونه، تون به قرآن جو حافظ ڪونه ته اسان فرق ڪيئن سمجهون؟ مان کي 35 40 سال ٿيا آهن ٿي انهن کي اهي طعنا هڻندي خدا جو قسم هن مهل تائين قرآن جو هڪ حافظ پيدا نه ڪري سگهيا آهن. نه ته 35 40 سال ۾ هڪڙو ڪو حافظ ائين ئي طعنا ٻڌي ڪري پيدا ڪرڻ نه پيو. ڇو؟ قرآن جي استادن جو گستاخ آ جيڪو ان کي قرآن ڪونه ملندو آ. مان کي ڏسيو رمضان ۾ گهڻا ختم ٻڌا اٿو توهان شيعن جا؟ گهڻن مسجدن ۾؟ ها؟ ڪيڏو برڪتن وارو مهينو آ رمضان جو، خدا جو قسم آ مان ته نبي سائين جون ساريون حديثان ڪٺيون ڪري ڏٺيون، نچوڙ ان جو اهو نڪتو ته جيڪو رمضان ۾ هڪ ختم ڪڍي ٿو يا ٻڌي ٿو انهيء کي 49,000 ختمن جو ثواب ٿو ملي. ۽ هڪ ختم جو ڪيڏو ثواب آ؟ تقريباً 25 لک نيڪيون لکبيون هن جي اعمال نامي ۾. 25 لک هن جي جنت جي اندر درجا بلند ٿيندا ۽ 25 لک هن جا گناهه ڇڙندا، جي ايترا گناهه نه اٿس ته ان جي عيوض نيڪيون هڪ ختم جو ثواب، هاڻي 49,000 ختمن جو ثواب شمار ڪر. ڪيڏو لٽ جو مهينو آ. مان چوندو آهيان خدا جو قسم رمضان ۾ خدا پنهنجي رحمت جو دروازو صفا ائين کولي ڦٽي ڪندو آ، بلڪه مان چوندو آهيان رمضان الله تبارڪ وتعاليٰ رمضان ۾ پنهنجي رحمت واري ڪوٽ جي ڀتيون ئي ڪيري ڦٽي ڪندو آهي ته لٽيو هاڻي. ايڏو برڪتن وارو مهينو هڪڙو ته ختم ڏيکاريو. وري چوندا ڇا آهن؟ چيائين اسان وٽ تراويحان ته آهن ڪونه پوء ختم ڪاڏهون ڪڍون؟ مان ته اهو به ثابت ڪري سگهان ٿو ته توهان جي مذهب ۾ تراويحان آهن آهن. پر انهي ڳالهه کي به پوئتي رک، تراويحان نه آهن ته نفل ته آهن. جي نفل به نه ته ائين ته پڙهي سگهين ٿو نه قرآن جو ختم، ڀلا رمضان ۾ ائين ويهي ڪري ختم ڪڍيو ٿي؟ وري جو چون حافظ ڇو نه؟ چيائين سائين حسين جا قاتل جو حافظ آ ته اسان وري حافظ ڪيئن ٿيون؟ ها سزا وري پاڻ کي، قاتلن جي کي سزا ڇٽي پاڻ کي سزا، قرآن جو کان جو محروم رهڻ معنيٰ پاڻ کي سزا ڏيڻ آ نه. ها چئبو ته قاتل تون آن تڏهن پاڻ کي سزا ڏني ٿي جو قرآن کسيو ٿي خدا توکان. خدا ظاهر ڪري ڇڏ. هيڏي توجه ته ڪر، جيڪي قاتل ها حسين سائين جا نمازي به هيا نه، ڇڏين نماز، روزا ته هيا نه، ڇڏين روزو، ڪلمو پڙهندا ها نه، ڇڏين ڪلمو، ڇو ته هنن کي انهن جو ڪم ڇڏڻو آهي نه، اهي طهر ڪرائيندا ها نه، ڇڏ طهر هاڻي کولين بڻيو وڻن وانگر گهمندو وت. پھريان به قرآن جا اڙي ظالم اوڏي قاتلن ڏي نظر پوئي ٿي، خود مالڪن ڏي نظر نه ٿي پوئي. حسين سائين قرآن جو حافظ هيو ڪين نه؟ امام حسن سائين، علي سائين، اما خاتون جنت، سهڻو مصطفيٰ ايڏي نظر نه ٿي پوئي انڌا ته اهي قرآن جا حافظ هيا ته مان به حافظ ٿيان. پر ٻڌو قرآن جي استادن جو تون گستاخ آن قرآن توکان خدا کسي ڦٽي ڪيو آ. نه قرآن جو حافظ ٿو ملي نه قرآن جو ختم ٿو ملي اسان ته تنهنجو عمل ٿا ڏسون ته تون قرآن جو منڪر آن خدا توکان قرآن کسيو آ پر هل اڃا اڳتي هي مان ڪمزور ۾ ڪمزور جيڪو دليل آ سو پيش ڪيو اٿم اچو اڳتي ڪجهه وڌيڪ ڪجهه طاقتور مان کي ته ڏسو هڪڙو شخص آ ڪنهن کي چاچا چاچا ڪري سڏي ٿو پر جي پڇوس ته نسبت ڪهڙي آهي ان جي توسان؟ چوي ٿو ته منهنجي امان جو مڙس آ، مان انهيء منجهئون پيدا ٿيو هان. ڇا ٿيس؟ پيء ٿيس نه. هاڻي مان کي ڏسيو، انهيء نسبت بيان ڪرڻ سان انهيء جو پيء هجڻ ڳچي پئجي ويس يا نه؟ پوء کڻي ابو سڏيس يا نه سڏيس، کڻي چاچا سڏيس، ڏاڏا سڏيس، ماما سڏيس، ڪجهه به سڏيس، پر جيڪا نسبت بيان ڪئي ٿئي، عقيدو پنهنجو ظاهر ڪيو ٿئي ته انهيء منجهئون پيدا ٿيو آهي، انهيء منهنجي اما جو مڙس آ، ته انهيء جو ابو هجڻ ڳچي پئجي ويس يا نه؟ پوء توڙي ابو چويس يا نه چويس، چاچو چويس، ڏاڏو چويس، مامو، پر ابو هجڻ ڳچي پئجي ويس. پئجي ويس نه، اٿس نه ابو. هاڻي هي توجهه ڪر. متان ڪڏهن تون ائين سوچيندو هجين ته يار مان ته شيعن سان مليس، پڇيومان قرآن جي باري ۾، هو ته چون ٿا ميان اسان يعني قرآن جا قائل آهيون، هروڀرو اسان تي الزام ٿا لائين، اهي عبدالله شاهه وارا، علي شير حيدري وارا، فلاڻا فلاڻا فلاڻا. هيڏي توجهه ڪر، مان ٿو چوان تون ڀل چئو مان قرآن جو قائل هان پر تنهنجي ڳچي ۾ پئجي ويو آهي قرآن جو انڪار. ڪيئن پئجي ويو آ؟ هيڏي هيڏي توجه ته ڪيو. مان کي ته ڏسيو، ڪا به روايت سچي ڪڏهن جڏهن راوي سچا نه، جي راوي ڪوڙا ته ڇو ڪوڙي هوندي آ روايت؟ راوي هوندا آهن شاهد. ڇا هوندا آهن؟ شاهد، روايت جي صداقت جا شاهد. جڏهن شاهد ڪوڙا ته ڪيس سچو ڪي نه ڪوڙو؟ ڪوڙو نه. سچو ڪيس تڏهن ٿيندو جڏهن شاهد سچا نه. هاڻي سمجهو راوي روايت ڇا کي چئبو آهي اها ڳالهه سمجهو وري وري سمجهو توهان جي پڪي ٿئي جو اهو سبق پڪو ٿئي توهان جو اها اصطلاح توهان کي سمجهه ۾ اچي. عبدالله شاهه جي گفتگو ٻڌو ٿا سڀاڻي وڃي ڪري ماڻهن کي ٻڌايو ته عبدالله شاهه رات هي هي ڳالهيون ٻڌايون توهان کي چئبو راوي جيڪي عبدالله شاهه جون چيل ڳالهيون ٻڌايو اها ڇا چئبي روايت. راويون روايت سمجهو مصطفيٰ کان پهريون پهريون قرآن ڪنهن ٻڌو هو؟ صحابه ٻڌو نه، باقي دنيا کي صحابه قرآن پڙهايو نه، هاڻي صحابه ڇا ٿي ويا؟ راوي، ۽ قرآن ڇا ٿي ويو؟ روايت. هڪڙي روايت اها اٿو جنهن جو نالو قرآن آ، انهيء کي الله جو ڪلام چئبو اٿو. ٻي روايت اها اٿو جنهن جو نالو حديث آ، انهيء کي رسول جو ڪلام چئبو آ. بهرحال الله جو ڪلام هجي يا رسول جو ڪلام، روايت آ، راوي ڪير؟ صحابه، ائين نه؟ شاهد ڪير؟ صحابه. هاڻي مان کي ڏسيو، راوي سچا آهن ته روايت سچي آهي، جي راوي ڪوڙا. شاهد سچا آهن ته ڪيس سچو آهي، جي شاهد ڪوڙا ته. هاڻي ايماندار سان ڏسيو، شيعا صحابه کي سچو ٿا چون يا ڪوڙو؟ پوء جڏهن شاهد ڪوڙا ته ڪيس ڪيئن سچو آهي ظالم؟ ڪجهه حياء ڪر يا شاهدن کي سچو مڃ. جي شاهدن کي سچو ٿو مڃي ته شيعو نٿو رهي، جي شاهدن کي ڪوڙو ٿو چوي ته قرآن نٿو مليس، يا شيعو ٿي يا سني ٿي يا ڪافر ٿي. ڳالهه هڪڙي قبول ڪر. هاڻي مان کي ڏس ته شيعت شيعت صحابه کي ڪوڙو چوندي آ نه، راوي ڪوڙا نه، پوء روايت جو ڪوڙو هجڻ ڳچي پئجي ويو نه يا نه؟ قرآن جو انڪار ڳچي پئجي ويو نه يا نه؟ ڪيترو به دانهون ڪرن ته نه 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 اسان قائل اسان منڪر نه آهيون پر ڳالهه ڳچي پئجي وين. پنهنجي ذاڪن زوارن کان پڇو، ظالمؤ! پنهنجي مٿان ظلم نفس تي نه ڪيو، خدا جو قسم قيامت جي ڏهاڙي رت روئيندؤ، قرآن اهو اٿو ٻيو قرآن ڪونه اٿو. اڃا گهڻا دلائل ٻيا آهن، مان ٻئي پاسي نٿو وڃان، ڇو ته الائي متان ڪو عالم سڳورو آيل ويٺو هجي، مان دير ڪيان تقرير ۾. هي مان ڪجهه مختصر شيعت جي باري ۾ عرض رکيم. هونء ته شيعت ۾ ڪفر جون ڳالهيون ڪيئي هن. شيعت جو مذهب مصطفيٰ جي ختم نبوت جو انڪاري آ. مصطفيٰ جي ختم نبوت جو انڪاري اسلام آ يا ڪفر آ؟ شيعت جو مذهب اهل بيت جو انڪاري آ. شيعت جو مذهب اهل سنت جو انڪاري آ. شيعت جو مذهب مصطفيٰ کي علي سائين جي ساري خاندان کي منافق ٿو ظاهر ڪري. حتيٰ ڪه مصطفيٰ کي به منافق ٿو ظاهر ڪري استغفر الله معاذ الله اڙي انهيء سنيء کان ته پڇ انهيء گلابي کان اهي اڌ شيعي کان تون ٿو چوين ته شيعا سني ڀائي ڀائي هي وهابي تيسري بلا ڪاڏانهن آئي ڀين انهي کي ٿو ڀائي سڏين نه جيڪو قرآن جو منڪر آ انهي کي ٿو ڀائي سڏين نه جيڪو اهل بيت جو منڪر آ انهي کي ٿو سڏي نه ڀائي جيڪو آل رسول جو منڪر آ جيڪو مصطفيٰ کي نعوذ بالله مصطفيٰ کي جنهن جو مذهب منافق ٿو قرار ڏي استغفر الله معاذ الله مصطفيٰ منافق اڙي اهڙي مذهب تي ته لعنت هڻي ڦٽي ڪر نه. گهڻيون ڳالهيون آهن پر مان مختصر عرض ڪري ويس پر بنيادي ڳالهه قرآن ميدان ۾ اچن انشاء الله مان حاضر آهيان سڄي پاڪستان منجهون پر خميني کي قبر منجهون ڪڍي اچن. پر مناظري جي لاء ٻه ماڻهو ته گهٽ ۾ گهٽ هجن نه. ها ٻه ماڻهو ته هجن نه. هڪڙو کولي ڪري ڪتابن جا حوالا اهي صفحا ڪڍي ڪري رکي تيار ڪري ٻيو پڙهي ڪري ٻڌائي نه. ڪڏهن ساڳو ئي کوليندو ساڳي صفحا ڳوليندو ۽ پڙهندو نه. ٻه ڄڻا ضرور. ها عبدالله شاهه هوندو. علي شير حيدري هوندو. عالم ٻيا سڳورا اسان ۾ وڌيڪ آهن علي شير کان به، پر مان علي شير جو نالو ڇو ٿو وٺان؟ هو منهنجو شاگرد آهي، ان جي مٿان حج هلندي، ان کي ڪهڙي وقت به ٻانهن کان وٺي ڪري کڻندس ته گڏيو ايندو. ٻين جو مان وٽ ادب آهي يار، عالم وڏا آهن، علي شير جا به استاد آهن، پر الله ٿو ڄاڻي، پر منهنجي لاء ادب جي جڳهه مان اتي اهڙي گستاخي نه ڪري سگهندس. هي منهنجو شاگرد آهي، مان هن کي ڪڏهن وٺي ڪري ٻاهر ميدان ۾ آڻي سگهان ٿو. ٻڌو نه، انشاء الله اهي ٻه ميدان ۾ هونداسين، ڀل توهان سڄي پاڪستان منجهان ڪهڙو به شيعو ميدان ۾ آڻيو، خميني کي ڪڍي اچو، پر ايران جو آڻيو. ڳالهه اها آهي ته مان وڌ ۾ وڌ اڳيون اردو ڳالهائي سمجهندس، فارسي ۾ ڳالهائيندو سمجهندس پر مان سنڌي ڳالهائيندس اهو شرط اٿو. مان کي ٻي ٻولي ڳالهائڻ جو نه ايندي آهي. ڊاڙ ته اهڙي هڻان جيڪا وري ڪري به سگهان نه. ها ادا پر جي اهو ڳالهائيندو ته انهي کي اردو به ڳالهائڻ ايندي آهي ته پنجابي به ڳالهائڻ ايندي آهي ته گهڻيون به ٻوليون ڳالهائڻ اينديون آهن ان مڙس کي. بهرحال هي ته مان شيعت جي باري ۾ عرض رکيو. اچو وري بريلويت ڏي. بريلويو! توهان مذهب جو سچو آ ته لا اله الا الله جو انڪار محمد رسول الله جو انڪار. موٽي موٽي ڳالهه عرض کان اڳ ۾ ڪمزور دليل پيش ڪيان طاقت وارو پوء پيش ڪيان. مان کي ڏسيو. ادا آيو ڪو آهي ڇا تڪڙي جي لاء سائين. سائين مولانا عبدالرزاق صاحب جن آيا ويٺا آهن پر پاڻ اجازت ڏني اٿئون بس ٻه ٽي لفظ اهي ڳالهائيندس مان پنهنجي تقرير ختم ڪندس انشاء الله توهان کي مولانا عبدالرزاق صاحب جن توهان جي دليون ٺاريندا قرآن ٻڌائي ڪري اسان ته هونء ير بي سرا مڙئي ڌڪا. توجه ڪيو توجه فرمايو مان کي ڏسيو ٻڍڙي جو ٻيڙو پيران پير تاريو اهو ڪنهن جو عقيدو آ وهابي جو يا بريلوي جو؟ اٿن عقيدو. مان ڪوڙو الزام ته نٿو لايان نه. مان ته ايتري قدر ٻڌو آ بريلوين کانئون مولوي صاحب کانئون ته ٻڍڙي سڏيو پيران پير کي سائين منهنجو ڄڃ سڌو ٻيڙو ٻڏي ويو وارو ڪر منهنجي سولي سرهائي ڪجي ڪر ڪر. پيران پير هڪڙو ٻيڙو ڪڍي ڪري ڏيکاريس، مائي تنهنجو؟ چيائين، نه سائين. ٻيو، ٽيون، چوٿون، 69 ٻيڙا ڪڍي ڪري ڏيکاريائينس، ٻڏل ته مائي هي تنهنجا؟ چيائين، نه سائين اهو نه. جڏهن ستريون ٻيڙو ڪڍيائين، چيائين، سائين ها اهو آ ٻيڙو. 12 سالن کان بعد ڄڃ سوڌو ٻيڙو اهي دهل دماما وڄائيندا سائين پيران پير رحمت ڪڍي ڪري اچي مائي جي آڏو رکيا. ها ڪنهن ٽاريو؟ پيران پير جي لاء چوندا آهن نه. ادا الله ٿو ڄاڻي جي ائين چون ها ته حضرت پيران پير دعا گهري ٻيڙو الله تاريو. ته وري به اها ڪرامت چئجي ها، ان جو ڪوئي انڪار اسان وٽ به ڪونهي، ڪرامات اولياء برحق. جي صحيح ثبوت ملي ته، نه ٿو ملي ته وڌ ۾ وڌ اهڙي ڪوڙ چئبو، ليڪن ڪلمي جو انڪار نه چئجي ها. هنن ڇا چيو آهي ته تاريو ئي ٻيڙو پيران پير نه. توهان کي فوٽو ته ڏسڻ ۾ آيا هوندا. هيڏانهن 12 سالن جي ٻڍڙي بيٺي آهي. عمر 12 سال ٿي نظر اچي پر آهي ٻڍڙي. ها ۽ هيڏانهن پيران پير ويٺو آهي، ڏاڙهي اڌ کان چٽ آهي. فوٽو پيران پير اولياء سرتاج اولياء کي ڏاڙهي ڪتر ڪري ڏيکاريو اٿو. هي ته عزت رکي اٿئون، خدا اتي ئي ظاهر ڪري ڇڏيو. ۽ هوڏانهن درياء هئا، وچ تي ٻيڙو، هيڏانهن هٿ هيٺئون. اهو الله جو هٿ آ يا پيران پير جو هٿ آ؟ پير مان تنهنجي مان ته تاريو پيران پير نه. هي يا عقيدو بريلوي هڏ رات جو، هڏ رات چئون نه ڇو ته زواد جا قائل ناهن نه، هي ڏاڍ جا قائل آهن. بريلوي هڏ رات. ها سائين توجه فرمايو. هاڻي مان توهان کان ٿو پڇان ته اهو ٻڍي وارو ٻيڙي وارو مسئلو قرآن جي ڪنهن آيت ۾ آهي؟ نبي جي ڪنهن حديث ۾ آهي؟ فقه جي ڪنهن ڪتاب ۾ آهي؟ ڇا ۾ آهي؟ ڪنهن رسالي ۾ هوندو، ڪنهن ملي لکيو هوندو، ڪنهن ملنگ لکيو هوندو، ڪنهن مزاور لکيو هوندو، ائين نه؟ مان توهان کي قرآن جو واقعو ٻڌايان، مصطفيٰ جي شرح سان ٻڌايان. قرآن ۽ مصطفيٰ جو سچو ڪائنات ۾ ڪوئي ٿيندو؟ ۽ واقعو به هڪ خدا جي نبيء جو. نبي طاقت ۾ وڌيڪ آ يا ولي طاقت ۾ وڌيڪ آ؟ پيران پير کي تون چئو ته لکن ولين کان طاقت ۾ وڌيڪ، لکن ولين جو سرتاج ولي، ڪوئي انڪار ڪونهي، پر نبيء کان گهٽ آ. بلڪ نبيء کان ولي چوٿين نمبر ۾ هوندو آ، اولئڪ الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، چوٿين نمبر ۾ صالح ٻانهو ٿي ولي ۽ پهريون نمبر نبي ٿي، ايڏو فرق آ. يونس خدا جو نبي آ، مختصر عرض رکان، گهر کان نڪري ڪري ٻيڙي تي اچي سوار ٿيو آ، ٻيڙو هليو آ، وچ درياهه ۾ پهتو آ، ٻيڙي تي هڪ ماڻهو جو بار وڌيڪ آ، ٻيڙو ٻڏڻ لڳو آ، ملاح ڀڄندو آيو سوارن ڏي، ٻيلي وارو ڪيو، هڪڙو ماڻهو لهي، نه ته سڀ ٿا ٻڏون پيا. هاڻي پاڻ ڪير لهي، وجهو ڪڻو، ڪڻو جو وجهن ته سبحان الله حضرت يونس نبيء تي. هاء خدا! مصطفيٰ جي امت جي لاء انتظام، پنهنجو نبي ٻوڙي ٿو ڏيکاري پر مصطفيٰ جي امت جي لاء هدايت جو مينار کڙو ڪري ڇڏيائين. ڄاتائين پئي نه ته اهڙا پيٽ پرست مڪار ملا، مڪار پير اهي اڇيون چادران ويڙهي ڪري دنيا کي دوکي ڏيندڙ اچي ڪري قوم کي ڪوڙا قصا ٻڌائي ڪري دوکو ڏئي ڪري قوم جو ايمان ڦريندا. الله پنهنجو نبي ٻوڙي ڪري ڏيکاريو ته قوم انهيء واقعي کي ڏسي ڪري پنهنجو ايمان نه ڦرائي. پر هي ظالم قرآن کي ڏسن ته پتو پوي نه. هنن کي ته قرآن کپي ئي نه. هيڏي شال مهر جي پاسي، شال سڌائي جي پاسي ڏي چولي جو شهر آ، اهو به سڌاين جو آ. اتي هڪڙو وڏيرو آ ويچارو، اهو ان کي الله سين هدايت ڪئي آ. اهو ٿو هڪڙو پنهنجي جماعتي کي چوي ته ميان هي جو توهان بانگ ۾ الصلوة والسلام عليڪ يا رسول الله اڳ ۾ ٿا پڙهو، اهي نوان ٽرڪ ساد، اهي ته يار قرآن ۾ ته ڪونهن، حديث ۾ ته ڪونهن، نبي سائين جي سامهون ته اهي بانگ نه ٿي آ ته جواب ڇا ٿو چويس ته وڏيرا مان کي قرآن ۾ ڏيکاريندين، نبي جي حديث ۾ ڏيکاريندين ۾ ڪونه مڃيندو آهيان، مان کي مرشد چيو آ. اهي مسلمان يا ڪافر؟ اهي مصطفيٰ قرآن سان جڙيل يا ٽٽل؟ جي ائين ٽٽين ٿو ته اک ٻوٽي کان بعد خبر پوندئي، پر جي مصطفيٰ سان جڙين ٿو ته خدا جو قسم انهي کان ٽٽ جيڪو ٽوڙئي ٿو. توکي ڪلمي جو انڪار ڪرائي توکي مصطفيٰ کان ٽوڙين ٿا، ٽوڙين ٿا. حسين شاهه ٽوڙئي ٿو، نالو وٺي ڪري ٻڌايانء. سيد آهيان مان ڀي، توکي ڪوئي حق ناهي سيد ڪوئي مريد ويٺو اٿس ته ائين بات نه چپڪائي، جي اهو سيد آهي ته مان به سيد آهيان. ها جي ائين تون سيدي کي ٿو ڏسين ته مان هن جو شاني شريڪ آهيان هن ۾ ذات ۾، باقي اچ ڏس ته علم ڪنهن کي آهي، مولوي ڪير آهي، حق وارو ڪير آهي، ميدان تي آڻ. مناظرو ڪرائي. مان ته چيومانو نه تمام آسان رستو آ، نه ويڙهه نه جهيڙ، ڇڙو قرآن جي هڪڙي آيت مون کي تجويد مطابق صحيح پڙهي ڪري ٻڌاء. پر اڃا به سهوليت ٿو ڏيانس، جيڪا هميشه آهي ته پاڻ پڙهندو آ، لقد من الله علي المؤمنين. اها صحيح پڙهي ڪري ٻڌائي. پر مان مهينو موڪل به ڏيانس ٿو ته پنهنجن ملن کي اٿنس پڙهيل ته انهن وٽ سکي، پچائي، پوري پڪي ڪري پوء ٻڌائي. قيامت تائين خدا جو قسم آ قرآن جون آيتون نه ايندس پڙهڻ. جاهل آهن، ڄٽ آهن، ڪجهه به نٿو اچين پيو. دماغ خراب ٿيا آهن، آفيسرن جو به قسم فلاڻو ڪمشنر آ، فلاڻو وزير اعليٰ آ. اڙي جاهل ڄٽ آهن، هن کي ڪهڙي خبر آ دين جي، جهڪيا پيا آهن. ڇا ڏٺو اٿو؟ شيطان اچي ڪري جهڪايو اٿن، پرواهه ناهي. متان اهي خوش ٿيندا هجن ته سائين اسان وٽ وزير اعليٰ آيا، اسان وٽ ڪمشنر آيا. خدا جو قسم اسان ان کي مک جي برابر به نه سمجهندا آهيون. اها تو وٽ حيثيت آ وزير اعظم جي، وزير اعليٰ جي، ڪمشنرن ۽ ايس پين جي تو وٽ حيثيت آ. اسان وٽ جي ديندار آهن ته اسان جا سائين آهن، انهن جا قدم اسان جون اکيون، پر جي بي دين آهن ته اسان انهن کي مک جيتري به عزت نه سمجهندا آهيون. ها اسان جي خدا ايڏي دل بي پرواهه ڪري ڇڏي آ. ياد رکي ڇڏ، اهو تون لوس لوس ڪندين پيو ان جي سامهون جو توکي لالچ آ، اسان کي ڪائي لالچ انهن ۾ ڪانهي ڪا. اسان کي لالچ آ ته الله جي قرآن ۾ آ، خدا ۾ آ، مصطفيٰ ۾ آ جو قيامت جي ڏهاڙي شفاعت ڪري اسان جي. خدا اسان کي دين ڏنو آ، خدا اسان کي قرآن ڏنو آ، غني ڪري ڇڏيو اسان خدا. الغنا غني القلب، قرآن جنهن وٽ آهي ان جي دل غني آ. نبي سهڻي فرمايو ته غني اهو آ جنهن جي دل غني آ. اسان جي خدا دل غني بڻائي ڇڏي آ. اسان کي لوس لوس ڪرڻ نه ايندي آهي ڇا؟ بهرحال دوست عزيزو عرض پئي ڪيم. ٻڍڙي جي ٻيڙي جو مسئلو، يونس عليه السلام اچي ويٺو آ ٻيڙي تي، ٻيڙو هليو آ، وچ درياهه ۾ ٻڏڻ لڳو آ. ٻيڙو ترندڙ بچائڻ آسان يا ٻڏل کي ڪڍڻ آسان؟ ترندڙ، انهي کي لوڏا لم ڏئي اٽڪڻا سٽڪڻا ڪري هڪ مهاڻو ئي وڃي پار پهچائيندس، پر جي ٻڏي وڃي ته ڪئي مهاڻا گڏجن نه. آسان آ بچائڻ. نبي ويٺو آ، ڳالهه قرآن ۽ نبي ٿا ٻڌائين پيا، اٿي اعتبار قرآن نبي جي ڳالهه تي ڪون ٿي ڪون ٿي، هجئي هجئي ايمان هجئي ته مڃي نه قرآن نبي جي ڳالهه، اهو نبي ويٺو آ، نٿس طاقت جو پنهنجي ٻيڙي جنهن تي ويٺو آ ان کي بچائي سگهي، بار گهڻو آ، خدا جو نظام آ، بار پورو ٿيندو، بچندو گهڻو هوندو، ٻڏندو. ٻڏي ٿو ته نبي نه ٿو بچائي سگهي. ڪڻو جو وجهن ته ڪڻو يونس نبيء تي هڪ دفعو وڌئون. ڏسين ته نوراني چهرو، نبي جو چهرو، هر ڪنهن کي پيو ترس اچي، اري هن کي ڪيئن درياهه ۾ اڇلايون؟ ٻيهر وڌئون، وري به نبيء جي، يونس نبيء تي، ٽيهر وڌئون، تڏهن به يونس نبيء تي. ٻانهن وٽ کان وٺي ڪري درياهه جي حوالي ڪيونس. الله جو حڪم مليو مڇي کي ته منهنجي امانت اچي ٿي، پنهنجي پيٽ ۾ هن کي محفوظ رک. فالتقمه الحوت وهو مليم پيارا مڇي ڳرڪي وئي يونس عليه السلام کي. هاڻي پيو پاڻ کي ملامتان ڪري، مان الله جي حڪم جو انتظار ڪيان ها، پوء جيڪر نڪران ها، نه ڪيم ته خدا هاڻي مان کي هتي تڪليف ڏئي ڇڏي. الله سائين نبيء کان ڪا لغزش ٿي ويندي آهي ته دنيا ۾ تڪليف ڏئي ڇڏيندو اٿس، قيامت جي لاء هن جي لاء تڪليف نه رکندو. هاڻي ماکي ڏس ته اهو يونس نبي مڇي جي پيٽ ۾ هڪ انڌيرو، درياهه جي تري ۾ ٻيو انڌيرو، رات جا انڌارا ڪيئي انڌيرا. هاڻي اتي ڪنهن کي ٿو سڏي؟ پر نه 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 هيڏي توجه ته ڪيو، گهڻا ڏهاڙا پيو هو اتي؟ 40 ڏهاڙا. اٿس طاقت جو پاڻ کي ڪڍي سگهي. او ظالم نبي پاڻ کي نٿو ڪڍي سگهي، خدا ڏيکاري ٿو توکي، تون ٿو چوين ته پيران پير ولي ٿي ڪري ٻين جا ٻيڙا ڪڍين. مولوي پيو چوي جي مائي پنهنجو ٻيڙو نه ڪري ها ته قيامت تائين ٻڏل ٻيڙا سارا ڪڍي ڪري ڏيکاريس ها. ٻڏائي ڪونه ها اڳي پيو ڪڍي ڏيکاري، ڄائي ناهي.